ہائے کاظم، موسیٰ کاظم، ہائے کاظم، موسیٰ کاظم، ہائے کاظم، موسیٰ کاظم، ہائے کاظم، موسیٰ کاظم۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ کوئی قدر شناس میں قیدی دا، کوئی قدر شناس میں قیدی دا، وطناں تے ماݨ ودھاوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں۔ سادات تے ظلم۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں۔ سادات تے ظلم عباسیاں دے۔ مسموم وی ہاں، مظلوم وی۔ تے تاریخ دا منہ شرما ڳئے۔ تے سݨ واقعہ موسیٰ کاظم دا، دارین دے دل گھبرا ڳئے۔ میݙا 14 سال دا آیو قیدی مولا، تیݙا درد جگر کوں کھا ڳئے۔ تے تیݙے وطن تے 19 پتر آہن وو مزدور جنازہ چا ڳئے۔ کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ اے راز غریب الوطنی ہے، میں مالک ارض و سما دا۔ اے راز غریب الوطنی ہے، میں مالک ارض و سما دا۔ میں اجر عظیم عطا کرنا ہے۔ میں اجر عظیم عطا کرنا ہے۔ میں قیدی کوں ازماوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں۔ کوئی بغداد دا قیدی ہے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ میݙا ستواں امام موسیٰ کاظم ہے، 14 سال دا قیدی ہے، 19 پتراں دا پیو ہے، 18 دھیاں دا پیو ہے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب۔ اوکھی قید پئی نبھدی ہے۔ لاش کوں وطن پہنچاوے۔ وقت دے حاکم دا سپاہی آیا ہے۔ آہدا قیدیا، حاکم تینوں تحفہ بھیجا ہے۔ سید آہدا اپݨا تحفہ وی ویکھ، میری غریبی وی ویکھ۔ میرا وطن دور ہے، میریاں دھیاں دور ہے، میرا تاں رووݨ والا ہی کوئی نہیں۔ ظالم انگوراں چ زہر ملائی ہوئی ہئی۔ سید ہک داݨا کھادا ہے، پڑھا انا للہ و انا الیہ راجعون۔ ظالم آہدے ٻہہ کھا، سید آہدے او ٻچڑے مرنی، تیرا ہکے نال کم ہوویسی، میرا کوئی رووݨ والا ݙٹھا ای؟ جیویں داݨا حلق دے اندروں ڳیا ہے، اوویں بھا ٻلدی ڳئی ہے، خون دی الٹی آئی ہے۔ سید آہدے دروازہ، دروازہ کھول، میں ݙیکھ لواں اسمان دا کیہو جیہا رنگ ہے، میں تھوڑی جیہی ہوا محسوس کرݨا چاہنا۔ ظالم دا سپاہی آہدا میں مجبور ہاں، ظالم دا حکم ہے، میں دروازہ نہیں کھول سڳدا۔ سید آہدا ظالما، میری طرفوں اپݨے ظالم حاکم نوں ونڄ آکھ، کائنات دا امام پیا آہدا ای۔ سید آہدے تیݙی قید دی تنگ حدود دے وچ، حدود دے وچ وہ میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا، تے میکوں 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا لنگھدا۔ سید آہدے میݙے قتل دید، میݙے قتل دید او نصیب تھیوی، میں زر دولت نہیں منگدا۔ سید آہدا انہاں سیخاں دا منہ موکلا کر وو، میں رڄ کے تڑف نہیں سنگدا۔ سید آہدے میں سید آں، آل نبی اولاد علی ہاں، میں نبی دا پتر ہاں، میں علی دا پتر ہاں، میں بتول دا پتر ہاں۔ ظالما دروازہ کھولیا۔ ظالم آہدے مینوں حکم کوئی نہیں۔ سید فرمیندا تیرے نصیب جاڳ ونڄݨ آ۔ ظالم آہدے مینوں جائیداد دی لالچ ہے، میرا کائنات دا امام رنا ہے تے ظالم دو ݙٹھا ہے۔ سید دی آواز آندی ہے۔ خالق دی پاک مشیت تے ساݙی جد نے لکھ احسان کیتے۔ خالق دی پاک مشیت تے ساݙی جد نے لکھ احسان کیتے۔ میں قیدی کوں قرآن سمجھ، میں قیدی کوں قرآن سمجھ، ٻاہیں دا رال بݨاوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں۔ زہر مل ڳئی۔ 14 سال جیڑھا نہ ٻہہ سڳدا ہئی، نہ کھڑ سڳدا ہئی، اڄ زہر ایݙی تیز آئی، بھاویں سیخاں چبھدیاں ڳئیاں ہن، ٻہہ ڳیا۔ دروغہ دوڑے وڳدے حاکم اڳے بکواس کر کے آہدے، ظالما، تیری منشا پوری ہو ڳئی ہے، قیدی دنیا توں ٹر ڳیا ہے۔ ظالم دے ٻچے نے اعلان کرایا ہے۔ بغداد دے حاکم عید کیتی۔ جشن منا کے۔ ظالم آہدا کوئی قیدی مر ڳئے زندان دے وچ، او تکلیفاں توں تنگ آ کے۔ ظالم آہدا کر پل بغداد تے گھن ویسن، تے مزدور جنازہ چا کے۔ ظالم آہدا جیندا دل آکھے کر دفن چھوڑے، بے وطن نوں کفن پوا۔ زار مل ڳئی ہے، مزدوراں جنازہ چایا ہے، پل بغداد تے رکھا ہے۔ ظالم انہاں مزدوراں نوں انعام ݙیوݨ دی خاطر بھیجیا۔ انعام دے لالچ اچ پل بغداد تے جنازہ رکھیا ہے۔ ولݨ لڳے ہن، سید آہدا تساں وی سݨو۔ پوری کائنات نوں میری طرفوں میرا پیغام ݙیوائے، آکھائے بغداد دا قیدی پیا آہدا ہے۔ بے جرم اسیری وچ لوگو، میں 14 سال نبھا چھوڑے۔ بے جرم اسیری وچ لوگو، میں 14 سال نبھا چھوڑے۔ کوئی وسدا پاک موبالے دا۔ کوئی وسدا پاک موبالے دا۔ اڄ پل بغداد تے آوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ کوئی قدر شناس میں قیدی دا۔ کوئی قدر شناس میں قیدی دا۔ وطناں تے ماݨ ودھاوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت غریب تے لاوے، میݙی لاش کوں وطن پہنچاوے۔ دستور ہے پاک شریعت دا، میت دے زیور لاہندے۔ دستور ہے پاک شریعت دا، میت دے زیور لاہندے۔ 19 پتراں دے بابے دے۔ 19 پتراں دے بابے دے۔ کوئی طوق زنجیر لہاوے۔ میݙی لاش کوں وطن پہنچاوے۔ مسموم وی ہاں، مظلوم وی ہاں، کوئی منت